فرمائي ٿو، جيئن جو مان صفا مروي کان اندر داخل ٿيس ته فلاڻي دروازي کان صفا مروه واري پاسي کان هڪڙو نوجوان آ، هن کي احرام ٻڌو پيو آ، هن کي احرام به لٿل ڪونهي ڪو، الائي ڪهڙي تڪليف ٿي آ، بيت الله جي در جي آڏو صفا مروي جي سامهون وفات ڪيو پيو آ. جاڻ جوان هجي، ڦوهه جواني ۾، پر ان کي ڪا اڃ لڳي، ڪا بک لڳي، ڪا بيماري ٿي، ڪا تڪليف ٿي، ڪا لتڙ ٿي، الائي ڇا، ويچارڙو شهيد ٿي گذاري ويو. حادثا ٿيندا آهن. جلال الدين علامه سائين نووي رحمة الله عليه فرمائن ٿا، مان هن جي مٿان اچي بيهي رهيس. بيهي ڪري مون کان پنهنجو طواف وسري ويو. مون کي سوچ پئجي وئي ته ويچارو الاء ڪير هو، مسافر هو، ڪٿان جو هو. طواف به ڪيائين الاء ڪو نه، حج جا احڪام به پورا ٿيا الاء ڪو نه. هاڻي ته گذاري ويو آ. ٻيا ماڻهو سڀ ڪو ڏسندو هلندو ويو، ڪو بيٺو ڪو نه. مان هن جي مٿان بيهي ويهي رهيو آهيان. ويهي هن جي جنهن مهل ويجهو ٿيو آهيان، دل منهنجي ۾ اهو خيال آ ته طواف ڪيائين الاء ڪو نه، حج ٿيو الاء ڪو نه. ڪير آ الاء ڪيئن آ ويچارو گذاري ويو آ. حضرت علامه نووي فرمائن ٿا، مان جيئن جو ويٺو آهيان، ويهڻ سان اکيون مٿي پٽي مون ڏي نهاري چوي پيو، لبيڪ اللهم لبيڪ، لبيڪ لا شريڪ لڪ لبيڪ، ان الحمد والنعمة والملڪ لا شريڪ لڪ ۽ مون کي چئي پيو، او نووي ڳڻتي نه ڪر، منهنجو بندوبست جنت ۾ خدا ڪري ڇڏيو آ. ائين چئي وري کڻي اکيون پوريائين جيئن لاش پيو ته لاش پيو هو. او منهنجا سهڻا ڪيئي الله جا اهڙا صالح ٻانها گذري چڪا آهن، جيڪي مرڻ کان پوء به ڳالهايو اٿن، مرڻ کان پوء به حيات اهن، مرڻ کان پوء به اکيون پٽيون اٿن. هي مٽياري ويجهي آ تنهنجي. منهنجا پيارا دوست آء ته مان توکي اتي جي بزرگ جو واقعو ٻڌايان. حضرت خواجه آغا سائين عبدالرحيم رحمة الله عليه نقشبندي سلسلي جو بزرگ ٿي گذريو آ. وڏو ڪامل ولي الله هو، سرهندي فاروقي، حضرت فاروق اعظم جي اولاد منجهون هو. 85 سال جي عمر ۾ بزرگ وفات ڪئي آ. جڏهن آخري بزرگ جا ڏهاڙا ها. پير پوڙهو ضعيف العمر آ. مٽياريء جو هڪڙو واڻيو آيو، چي سهڻا مون کي مسلمان ڪر. چئبو آ نه مٽياريء جو موت ويندي جي وير. اهو انهي جي ڪري چوندا ها ته اتي هندو پهتو ناهي، مسلمان ٿيو ناهي. ان جي ڪري چوندا ته متياري جو موت ويندي جي وير معنيٰ هندو رڳو ٿورڙو ڪڏهن ڪڏهن نه هندو چوندا ادا ادا ڀاء خوش آن مسلمان ڀاء سمجهو ٿا الائي نه کڻي پڪڙيندا هئس اتي جا مولوي ڀاء تون واڻيو هي مسلمان ڀائپي ٻي ته ڪانهي تون پڪ مسلمان ٿيو هل ڪلمو ڀر. اڙي سائين مون مڙئي ڀاء چيو چيو مڙئي ٻڙئي ڪانهي ڪا زوري هن کي وٺي مسلمان به ڪندا کول ڪپي مسلمان ڪري ڇڏينداس ڪڏهن. پوء مشهور ٿيو مٽياريء جو موت ويندي جي وير بس. واڻيو پنهنجي خوشيء سان نوجوان حسين آ. حضرت خواجه آغا عبدالرحيم سائين وٽ پهتو، سائين مان کي مسلمان ڪر. بزرگ پوڙهو آ، 85 سال ستڙو پيو آ. ابا مون کي اٿاريو. ٽيڪون ڏئي اٿاري ويهاريو اٿن. ويٺو ته جهڙو شير ويٺو آ. سامهون ويهاري چئي ٿو چئو لا اله الا الله. ان واڻي چيو لا اله الا الله. خدا جو ولي جلال ۾ اچي ويو، چوي ٿو وري ٿو چوي ٻيهر چئو لا اله الا الله. ان ڇوڪري چيو لا اله الا الله. خدا جو ولي جلال ۾ آ، چوي ٿو وري چئو لا اله الا الله. ضرب جو خدا جي ولي هئي ته ان جي دل ڦاٽي پئي مري ويو. سهي نه سگهيو. خدا جي وليء جي نگاهه سين جنهن مهل ننڍڙي واٽر ۾ اچي درياهه پوي ته اٿلندو يا نه؟ ننڍڙي واهيء ۾، ننڍڙي واٽر ۾ درياهه جو ڪاهي پوي، ابا اٿلندو؟ درياهه ڏٺو اٿو ڪيئن پنهنجي پاڻ کي به ٻاهر ڪڍي ڪچو ٻوڙي ڇڏيندو آ. ته خدا جي وليء جي جو نگاهه ٿي ان تي، جلال ۾ فرمايائون ته ان ڪلمو ته اڌ ڀريائين لا اله الا الله پر ان جي دل ڦاٽي پئي گذاري ويو. بزرگ چيو بابا هن کي ڪفن به ڏيو، هن کي غسل به ڏيو ۽ هن کي جنازو پڙهي دفن ڪري چئو مسلمان آ. مان پوڙهو آهيان، پاڻ سمهي پيا. غسل ڏنائون، ڪفن پارايائون، ٻاهر قبرستان ۾ کڻي مولوي کي وٺي آيا. مولوي صاحب جنازو پڙهه، مولوي چيو بابا جنازو مان نه پڙهندس. ڇو؟ هن رڳو لا اله الا الله چيو آ، محمد رسول الله ته ڪونه چيائين. سمجهو ٿا الائي نه؟ پورو ڪلمو ڪونه ڀريائين، مسلمان آهي ڪونه، مان ڪيئن جنازو پڙهان؟ بابا سائينء چيو آ، چي سائين جي شريعت ڪانهي. شريعت رسول الله جي آ، ملان به شرڻ ضد تي چڙهي. او منهنجا مٺڙا ڀاء! آغا سائين کي وڃي ٻڌايائون، قبلا جنازو مولوي نه ٿو پڙهائي. پاڻ فرمائن ٿا، مان کي وٺي هلو. بزرگ کي ٽيڪون ڏئي وٺي آيا. بيهاريائون بزرگ جنازو پڙهايو. جنازو پڙهي پاڻ فرمو هاڻي هن کي قبر ۾ لاهيو. قبر ۾ جنهن مهل لاٿئون پاڻ فرمائن ٿا، مٽي نه ورائجو، مون کي به قبر ۾ لاهيو. مون کي به قبر ۾ لاهيو. بزرگ پوڙهو آ، ضعيف العمر آ، آهستي آهستي ڪري قبر ۾ لاٿو ٿن. اهو نئون مسلمان اندر ساميء ۾ ستو پيو آ، لاش آ، جنازو آ، ميت آ. الله جو ولي اندر ويو، اندر وڃي هن جو ڪفن لاهي، هن جي ٻانهن ۾ هٿ وجهي چوي ٿو، چئو لا اله الا الله محمد رسول الله. دوستو عزيزو اهو قبر ۾ اندر اکيون پٽي چوي ٿو لا اله الا الله محمد رسول الله حضرت آغا سائين رحمت الله عليه منهن مبارڪ مٿي ڪري چون ٿا مولوي هاڻي ته مسلمان آهي يا نه؟ هاڻي ٻڌاء ته مسلمان آهي يا ناهي؟ مولوي چيو قبلا هاڻي مسلمان آ جو قبر ۾ به لا اله الا الله محمد رسول الله پيو چوي. الله جا ٻانها مرڻ کان پوء به جيئرا، چئو مرڻ کان پوء به. الا ان اولياء الله لا يموتون بل ينتقلون من دار الي دار اخري الله جا ولي مرندا ناهن، هڪڙي جاء کي ڇڏي ٻي جاء ڏي ويندا آهن، هڪڙي گهر مان ٻئي گهر ڏي ويندا آهن. جنهن جو عقيدو آ ته مرا مردود نه ڪا فاتحه نه ڪا درود، مرڻ کان پوء ڇٽو ڪجهه به ڪونهي سي غلط ٿا چون پيا. الله پاڪ جي جن عبادت ڪئي آ رب جي ذات بابرڪات ان کي مرڻ کان پوء به حياتي نصيب فرمائيندو آ. ته آيت ۾ الله تعالي ٻن ڄڻن جو ٻن جو ذڪر ڪيو آ ٻن قومن جو. الذين جاءوا من بعدهم يقولون ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالايمان هڪڙا اها جماعت وارا جيڪي جهان ڇڏي ويا يعني مري ويا توهان جا وڏا ابا ڏاڏا نانا پير فقير درويش الله تعالي فرمائي ٿو هڪڙا اها جيڪي گذاري ويا ٻيا وري جاءوا من بعدهم اهي جيڪي وري انهن کان پوء آيا جيئن توهان اسان آهيون. رب ٿو چئي يقولون ربنا اغفر لنا اهي پوء اچڻ وارا دعا گهرندا آهن يا الله اسان کي معاف ڪر ولاخواننا الذين سبقونا بالايمان ۽ اسان جي انهن ڀائرن کي به معاف فرماء جيڪي دنيا مان ايمان سان هليا ويا. رب ٿو چئي مان رب ڪريم انهن کي تعريف ٿو ڪيان، ساراهيان ٿو، انهن جو قرآن ۾ شان بيان ٿو ڪيان ڪنهن جو جيڪي پنهنجي عزيزن قريبن گذري ويلن جي لاء خير جون دعائون گهرندا آهن. هڪڙا گذاري ويا، ٻيا پويان ويٺا آهن. ابا حافظ صاحب جهان ڇڏي ويا نه سائين. سائين جو نالو ڇا هو؟ سائين حافظ الهه ڏنو صاحب رحمة الله عليه. ابا سائين جهان ڇڏي ويو نه سائين. هاڻي پاڻ هن جي دعا جي لاء گڏ ٿيا آهيون. هائو يا نه؟ ايصال ثواب لاء، ختمي جي لاء، خيرات جي لاء گڏ ٿيا آهيون. هاڻي الله تعاليٰ فرمائي ٿو، يقولون ربنا اغفر لنا جيڪي پوء آيا آهن اچي گڏ ٿيا آهن چون ٿا مولا اسان کي به معاف ڪر، ولاخواننا الذين سبقونا بالايمان جيڪي اسان جا ڀائر ايمان سان هليا ويا مولا انهن کي به معاف فرماء. رب تعاليٰ چوي ٿو ان دعا گهرڻ وارن سان منهنجو پيار آ. هنن جي لاء ختم خيرات ڪرڻ وارا مون کي وڻن ٿا. مان هنن کي اهڙو ته ساراهيان ٿو جو قيامت تائين انهن دعا گهرڻ وارن جو قرآن ۾ ذڪر ٿو ڪري ڇڏيان. الله تعاليٰ ان ڪم کي ساراهيندو آ جيڪو ڀلو آ. الله سائين ان ڪم کي ساراهيو آ جيڪو فائدي وارو آ. ڀلو به نه هجي، فائدي وارو به نه هجي، خدا هن کي ساراهيندو. ڏاڍي ڳالهايو ادا، هاڻي مڙئي ٿڪا هو. پوء زور سان ڳالهائيندا هلو نه. ڏاٽ منهنجا پيا، فائدو به ناهي، سٺو به ناهي. الله هن کي ڪونه ساراهيندو. الله تعاليٰ قرآن ۾ ساراهي ئي اهڙي ڪم کي ٿو جيڪو ڀلو به آ، فائدي وارو به آ. هاڻي تون پنهنجي مائٽن مٽن عزيزن جي لاء دعا گهرندو آن مولا بابو گذاري ويو آ، نانو گذاري ويو آ، امان جهان ڇڏي وئي آ، منهنجو مرشد جهان ڇڏي ويو آ، مولا هن جا درجا بلند ڪر، هن جي قبر ڪشادي ڪر، هن کي يا الله صغيرا ڪبيرا گناهه معاف ڪر. الله تعاليٰ فرمائي ٿو اي منهنجا ٻانهڙا مان تو دعا گهرڻ واري کي قرآن ۾ ساراهيان ٿو. معلوم ٿيو ته ميت جي لاء ختمو، درود، دعا، ثواب، ايصال ثواب جو ڪجهه به ڪجي ٿو اهو قرآن پاڪ مان ثابت آ، ان جو فائدو ميت کي پوندو آ ۽ جيڪو هن جي لاء ايصال ثواب ڪندو آ ان کي به الله تعاليٰ ثواب ڏيندو آ. يارهين ڇا آهي؟ ختمو آ. ايصال ثواب آ. عام طرح سان ملا ڏٺا اٿو جٿي ڪٿي يارهينء جي پٺيان لٺ کنيو بيٺا آهن. يارهين حرام آ. ان مان ثابت آ ته اهي ديوبندي وهابي ايصال ثواب جا به منڪر آهن. جيڪڏهن ايصال ثواب کي مڃن ها ته يارهين جو انڪار ئي ڪونه ڪن ها. يارهين تي يارهين صرف ان جي ڪري نالو پيو آ جو اسان جي مرشد غوث الاعظم جيلاني رضي الله تعالٰي عنه جي يارهين تاريخ وفات آ. جنهن ڏهاڙي تي وفات آ اسان چوندا ته ان ڏهاڙي سائينء کي ختمو ڏياريائون. ائين نه سائين. ٻيو ڪو مقصد ڪونهي ڪو يارهين، اسان يارهين ٻارهين تاريخ به ڪندا آهون، يارهين جي نالي سان تيرهين به ڪندا آهون، يارهين جي نالي سان پهرين تاريخ به ڪندا آهون، يارهين جي نالي سان اڻٽيهين تاريخ به ڪندا آهون، اسان وٽ ڪا تاريخ فرض ڪانهي ڪا، رڳو نالو يارهين ان جي ڪري آ ته خبر پئي ته هيء خيرات پيران پير جي روح جي لاء آ. غوث الاعظم کي مڃيندا آهو يا نه؟ مڃجو پيران پير کي، مڃجو سچو سيد اٿو. اهل بيت جي محبت جي دعويٰ ڪرڻ وارا پيران پير جي مخالفت نه ڪجان متان پاڙ پٽجي وڃئي. سچو سيد آ نه. هي بي دين چوندا آهن شيخ هو. سائين مولانا بلبل سنڌ چوندو شيخ هو ڄڻ پڻي جون پتران ٺاهيندو هو. حضرت پيران پير سچو سيد آ. عبدالرحيم تي اعتبار نه ڪر، حافظ علي اڪبر تي اعتبار نه ڪر، مولانا بدر دين تي ڀلي اعتبار نه ڪر، پر ڀٽائي ته ڪوڙو ڪونهي. فرمائن ٿا، ميران شاهه مدد ڪر، محي الدين ملي، آهين عبداللطيف جو تون وسيلو ۽ ولي. هاڻي حسني پير هلي اچي ڪر ڪا ماڙ مريد تي. پير ڪهڙو حسني؟ چئو چئو ڪنهن جي اولاد؟ سهڻي شير خدا جي پڳدار پٽ جي اولاد. ميران شاهه مدد ڪر، دانهن سڻي دادي، آهين عبداللطيف جو، تون بادشاهه بغدادي، هاڻي حسني پير هادي، اچي ڪر ڪا ماڙ مريد تي. ميران شاهه مدد ڪر، اچي اوکيء وير، لله لڳ لطيف چوي، ڀر پازيء ڏي پير، هاڻي اولاد علي شير، ڪر ڪا ماڙ مريد تي. ابا جيڪو عليء جي اولاد جو دشمن آ سو لعنتي آ. ڇا خيال آ ڏوڪري وارا؟ اسان اهل سنت وارن جو ته عقيدو آ جيڪو علي جي ٻچن جو دشمن سو لعنتي آهي يا ناهي؟ پوء پاڻ فيصلو ڪيو جيڪو پيران پير جو دشمن آ سو لعنتي آهي يا ناهي؟ علي جي اولاد مان به وڏي پٽ جو پٽ آ، وڏي پٽ جي اولاد آ يعني سهڻي حسن جي اولاد آ. پيران پير رحمة الله عليه فرمايو، الحمدلله مان نجيب الطرفين آهيان، ابي جي طرف کان منهنجي پيڙهي امام حسن سان ملي ٿي، امڙ جي طرف کان منهنجي پيڙهي سهڻي حسين سان ملي ٿي. افسوس آ جو تون حبدار به سڏائين حيدر جو ۽ اهل بيت جو حبدار به سڏائين وري پيران پير کي نه مڃين پوء منهنجا ادا ٻڏي مرڻ جو مقام آ. الله تعاليٰ شل هدايت نصيب فرمائي. منهنجا سهڻا سچل سائين چوندو آ سچل سهڻو. سچل کي سڃاڻو ٿا؟ فقير آ درويش آ. فرمائي ٿو پير پيران مرشد ميران. نام ڳڌي جنهن جي ٽٽن زنجيران. پير پيران مرشد ميران، نام ڳڌي جنهن جي ٽٽن زنجيران. ڪامل مرشد ڪردي هان، مين ته يار the گهڙولي ڀردي هان. الله جا ولي خدا جي ولي کي سڃاڻن ٿا. حضرت محبوب سبحاني، قطب رباني، شهباز لامڪاني، سيدنا عبدالقادر جيلاني سڀ رضي الله تعالٰي عنه او الله جو ڪامل اڪمل ولي آ. اسان کي اميد آ ان جي وفات واري ڏهاڙي اسان ايصال ثواب ڪندا آهيون، ان جو نالو يارهين رکندا آهيون. يارهين فرض ڪانه چوندا آهيون، ايصال ثواب آ. وهابي ان جي مخالفت ڪندا آهن. شيعا چوندا آهن ته پيران پير سيد ناهي، وهابي چوندا آهن يارهين وارو، سچي ڳالهه ڪانهي ڪا، ٻئي ٿڙي ويا. الحمدلله ثم الحمدلله اسان جو ايمان ۽ عقيدو آ ته غوث پاڪ رضي الله تعالٰي عنه اهو نر پير آ، اهو ڪامل پير آ، جيڪو واعدو ٿو ڪري مريد ڪٿي به هجي مر ته مرڻ جي ٽائيم تي پهچندوسانء. دستگير کي مڃيندا هو نه، مڃجوس متان ڏکيا ٿيو. جيڪو پيران پير کي نه مڃيندو آهي نه ڏاڍو ڏکيو ٿيندو آهي، ڏاڍو ڏکيو ٿيندو، خاص ڪري سياري ۾ ته سورن ۾ هوندو. خدا شل ڪا هدايت نصيب ڪريو. حضرت پيران پير جا دشمن نه بڻجو، پيران پير جو دشمن علي جو دشمن آهي. توکي پنهنجو چٻو پٽ به پيارو آ، ڪاڻو پٽ به پيارو ٿي، ڪارو ڪوجهو پٽ به پيارو ٿي، روز ڏاڙهيء کان وٺي پادر ٿو هڻئي پيو ۽ محي الدين اهو آ جنهن نبي جي دين کي جيرو ڪيو. يا دستگير. دوستو عزيزو مسلمان ڀائرو! غور جو مقام آ. حضرت پيران پير رحمة الله عليه فرمائن ٿا، مريدي! لا تخف الله ربي اي منهنجي سلسلي ۾ داخل ٿيڻ وارا ڊڄ نه منهنجو رب منهنجو الله آ. رب ڪريم جو مون سان واسطو آ، رب ڪريم جو مون سان وعدو آ ته عبدالقادر جيڪو تنهنجي سلسلي ۾ آيو سو جنتي آ. پر جيڪڏهن منهنجي سلسلي واري جو مريد ٿيو اهو به جنتي آ. پاڻ فرمائن ٿا تون جنهن جو مريد ٿيو آن جيڪڏهن منهنجي سلسلي ۾ آ ان جو افعال ڪونهي جنهن جي بيعت ڪئي ٿي ان جو افعال ڪونهي ته نه هجي انا جيد مان جو ويٺو آهيان. دوستو عزيزو مسلمان ڀائرو! پيران پير رحمت الله عليه جهڙي ڪنهن به دعويٰ ڪانه ڪئي آ. محبوب سبحاني فرمائن ٿا ته يدي علي المريد ڪالسماء علي الارض منهنجي مريد جي مٿان منهنجو هٿ ائين آ جيئن آسمان زمين جي مٿئون آ. ڪا به زمين آسمان کان ٻاهر ناهي. ڏوڪري واري زمين به آسمان جي هيٺئون آ. لاڙڪاڻي واري زمين به آسمان جي، شاهپور چاڪر واري زمين به لاڙڪاڻي جي، ٺيڙهي واري زمين به لاڙڪاڻي جي، ٻير واري زمين سڀ لاڙ آسمان جي هيٺان، مديني واري زمين به آسمان جي هيٺان، مڪي مديني واري، يورپ آفريڪا آمريڪا واري، جٿي وڃ اها جيڪا به زمين آ سا آسمان جي هيٺئون آ، منهنجي پيران پير فرمايو آ ته منهنجو مريد به ڪٿي هجي منهنجي هٿ جي هيٺئون آ. يعني منهنجي هٿ کان پري ناهي. ڇا ٿا فرمائن منهنجي هٿ کان پري ناهي. منهنجي محبوب سبحاني قطب رباني جي هڪڙي مشهور ڪرامت آ. درود پڙھ ته مان توکي خدا جي ولي جي ڪرامت ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و ازواجه و بارڪ و سلم عليه حضرت پيران پير رحمت الله عليه جي ڪرامت منهنجا ادا دشمن به لکي آ مخالفن به لکي آ لاهور جو شهر آ لاهور جو ڪهڙو شهر سائين ان زماني جي ڳالهه آ جڏهن راجا رنجيت سنگهه سک هو اهو پنجاب جي مٿان حاڪم هو. اڄ کان تقريبن تقريبن سوا سئو ڏيڍ سئو سال اڳ جي ڳالهه آ. راجا رنجيت سنگهه لاهور ۾ هن جي حڪومت آ، پنجاب سڄي جو حاڪم آ. لاهور جو شهر ايترو وڏو ڪونه هو جيترو اڄ ڪلهه آ. ڳوٺڙو هو. هڪڙي مسلمان جو گهر هڪڙي سک جي گهر سان گڏ هو. سک شادي ڪري آيو. جنهن مهل ڪنوار گهر آندئين، مسلمان جو گهر گهر سان گڏ هو. مسلمان جي هن جي زال تي نظر پئجي وئي، مسلمان جي نيت خراب ٿي پئي. او منهنجا ادا! الله تعاليٰ شل توکي پاڙي جو حياء هجي، چئو آمين. پرائي لڄ رکجان خدا تنهنجي لڄ رکندو. الله تعاليٰ جي ذات بابرڪات جي حبيب فرمايو آ جيڪو پاڻ زنا ڪندو آ الله جي ذات وري ان جي گهر ۾ زنا ڪرائيندو آ. ٻئي جي لڄ لاهيندي تنهنجو اڳي ئي پردو کڄيو پيو هوندو، ٻئي جي نياڻي تڪيندي تنهنجي نياڻي اڳي ئي تڪجي ويندي، ٻئي جي زال جي بي حرمتي ڪندي خدا تنهنجي زال جي بي حرمتي ڪرائي ڇڏيندو. تنهنجي ڪري متان ڪنهن پرائي ٻاري اوڙي پاڙي واري جي لڄ کي لٽيو ٿي، متان ڪنهن جي مٿان تو بري نگاهه ڪئي آ. الله جو قرآن چوندو آ، لا تقربوا الزنا انه ڪان فاحشة وساء سبيلا زنا جي ويجها نه وڃو، اهو تمام برو فعل آ. الله تعاليٰ جي ذات شل هر مسلمان کي زنا کان بچائي، چئو آمين. بي حيائي کان بچو، زنا کان پاڻ کي بچايو. ان مسلمان تاڙ ٻڌي ته ڪو طريقو ٺاهيان ان جي مائي کسيان سک کان. ستاوڙي تي سک پنهنجي زال وٺي مائٽي پيو وڃي. ستاوڙو سمجهو ٿا؟ پرڻيا ناهن سائين اهي. ها ڪئي ڏيڍ ماڻهوء توهان سڀن ڪانه ڪئي. پرڻيل هو. الله ڪندو مبارڪون اٿو شڪر آ. سياري ۾ شادي به ضروري آ. او منهنجا ادا، ستاوڙو چئبو آ شاديء کان پوء ستين ڏهاڙي ڪنوار مائٽين ملڻ وڃي ستاوڙو. سک وٺي، سي رسم آ ڪو فرض واجب ڪونهي. سک وٺي زال روانو ٿيو، مسلمان پٺيان گهوڙو لاتو. هو پيادل هي گهوڙي تي جهنگ ۾ جڏهين پهتا، هي پٺيان اچي پهتو، چي سردار جي ڪاڏي ٿو وڃين؟ مسلمان ٿو چويس. سردار جي هندن کي سکن کي چوندا ها. چي وڃان ٿو زال کي وٺي مائٽين ملائڻ. چي يار مان به ايڏهين ٿو هلان، ڪچهري ڪندا ٿا هلون. چي ڀلي سائين. چي يار تون منهنجو پاڙيسري آن، تنهنجو ئي منهنجو گهر گڏ آ. هن گهوڙي تي توهان زال مڙس ٻئي چڙهو، مان پيادل ٿو هلان. خير خواهي پيو ڪري. پيٽ ۾ وٽ. سک چيو هاڻي گهوڙو به تنهنجو، مالڪ به تون، مان چڙهان ٺهي نٿو. باقي هڪڙي مهرباني ڪر، گڏيا ٿا هلون، منهنجي گهر واري کي تون سوار ڪر. هن چيو ته الله کان انڌو گهري، هڪ کي ته خدا ٻئي ٿو ڏيس. چي ٺيڪ آ، وارو ڪر، جلدي ڪر، ڀاڀي کي ويهار. سک چيو هن تڪڙي هائو ڪئي آ، شڪ ٿو پوي. چي ڳالهه ٻڌ. چي ڪهڙي؟ منهنجي گهر واري توسان گهوڙي تي سوار ٿيندي، پر مون سان خيانت نه ڪجان. چي نه نه خيانت ڪير ڪندو، قرآن جو قسم آ. اسان مسلمان جو قسم ته ڏاج آ نه سائين. ٿوري گهڻي تي قرآن کنيون بيٺا آهيون. مسلمان چيو ڀلي قرآن جا سک چيو ڀلي تو قرآن جو قسم ڪيو آ ڀلي پر مون کي ضمانت ڏي. چئين ڪهڙي؟ چي توهان مسلمانن جي وڏي پير جو هٿ ڏي. ڪنهن جو هٿ ڏي؟ وڏي پير جو. ڪهڙو وڏو پير؟ چيو عبدالقادر جيلاني محبوب صمداني ان جو هٿ ڏي. چي ها جا اجهو وٺ هٿ. سک کي هٿ ڏئي چي پيران پير تنهنجي منهنجي وچ تي ضامن آ، مان توسان خيانت نه ڪندس. زال کي چي چڙهه گهوڙي تي. مائي گهوڙي تي چڙهي آ، اڳتي هلندا وڃن، ڳالهيون ڪندا وڃن. سک پيادل آ، هن جي زال هن جي گهوڙي تي آ، پاڻ مسلمان اڳيان ويٺو آ. ڳالهين ڪندي ڪندي تاڙ ٻڌئين جنهن مهل گهاٽو جهنگ آيو. آهستي آهستي تلوار هن سان ساڻ آ. اها ڪڍي جهنگ جي اندر ان کي اوچتو ٺڪاء جو ڳچيء ۾ تلوار هنيائين ته اهڙي زوردار تلوار لڳي جو سک ويچاري جي منڍي لهي وئي. مري پيو. مائي کي چي خبردار جي ڪڇين آن. هاڻي تون منهنجي آن. گهوڙو ڊوڙائين. ڀڄائيندو وڃي، ڊوڙندو وڃي. مائي پٺيان ويٺي آ، ڊڄي وئي. پر ڀڄندي ڀڄندي مائي هيء گهوڙي کان پوئتي پئي نهاري. هيڪر نهاريائين، ٻيهر نهاريائين، ٽيهر نهاريائين. مسلمان ٿو چوي تنهنجو مڙس مري ويو، ڇا ٿي نهارين؟ تنهنجو مڙس هاڻي جيئرو ڪونه ٿيندو. اها سکڻي ٿي چوي، هائو، مڙس مري ويو آ، مان پاڻ پڪ سان چوان ٿي ڪونه جيئرو ٿيندو، پر پوئتي ٿي واجهايان ته ضامن ڇو دير ڪئي آ؟ الله اڪبر يا رسول الله يا غوث اعظم دستگير. او مسلمان مان ڏسان ٿي ته ضامن اهو اهڙو آهي جيڪو دير ڪندو ئي ڪونهي. سکڻي جا لفظ چوڻا هن، دير ڪانه ٿي آ. اڳيان هڪڙو گهوڙي تي جوان ڦري آيو آ، جنهن جي منهن تي نقاب آ. هن کي زبردست آواز سان هڪل ڏئي چئي ٿو، خبردار! مان عبدالقادر جيلاني آهيان. مان گهوڙي تي سوار ٿي ضمانت لاء پهتو هان. واپس هل، جنهن جاء تي سک کي ماريو ٿي، اتي وٺي آيو آ. سک جي منڍيء کي ڌڙ سان ملائي، الله جي وليء فرمايو آ، قم باذن الله، اٿي الله جي اذن سان. الله جي وليء جا لفظ نڪرندا ويا، اهو مئل سک جيئرو ٿي پيو آ. حضرت پيران پير رحمت الله عليه فرمائن ٿا، ان جي عيوض ۾ مان توکي قتل ٿو ڪيان. ان کي لڪڙ جو اشارو ٿو ڪري ته مسلمان جي منڍي لهي ٿي وڃي پئي. حضرت پيران پير ان کي چيو آ، هيء زال هي تنهنجو گهوڙو مسلمان جو ٿيو، تون ڪاهي وڃ. مسلمان او سک ٿو چئي، قبلا مان نئون جيئرو ٿيو هان، سک ڪو نه بچندس، سک ٿي ڪو نه رهندس، ڪلمو ٿو ڀريان لا اله الا الله محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم. غوث الاعظم جون ڪرامتون حق هن. ڪرامات اولياء حق، اولياء الله جي ڪرامت حق آ. چئو ڪرامت ته پيران پير رحمت الله عليه جي يارهين به ختمو آ. ڇا آهي ادا؟ ايصال ثواب آ. ملان جيڪي چون ٿا ته ناجائز آ حرام آ، اهي ڇا چوندا بابا توهان نالو ٿا رکو پيران پير جو. يارهين ڪنهن جي؟ الله جو نالو ڪونهي تڏهن حرام آ. هر مسلمان جيڪا به خير خيرات ڪندو آ نالي ڪنهن جي ڪندو آ. پر عام طرح چئبو آ ڀلا ڏسو نه سهي هڪڙو مثال آ. توهان جي ڏوڪري ۾ ڪو مهمان اچي. اوهان چيو يار هن دوست آ مهمان آ هن کي ماني سٺي کارايان. بزار منجهان توهان وڃي ڪڪڙ ورتي. ڪڪڙ وٺيو هاڻي گهر ڏي ٿا وڃو. رستي ۾ ڪو توهان کان پڇي بابا هي ڪڪڙ ڪنهن جي لاء آ؟ چوندو يار مهمان جي لاء آ. ڪنهن جي لاء آ؟ پوء حرام ٿي وئي. ڇو ته نالو ته مهمان جو پيس نه. پر ڪهندو ڪيئن مهمان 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 ائين ڪهندو ڪيئن بسم الله ائين نه ابا بسم الله الله اڪبر ته منهنجا مٺڙا ڀاء اسان به پيران پير رحمت الله عليه جي نالي ڦنڊر ڪنداسي ٻڪر ڪنداسي اهو به ائين جيئن عام عرف ۾ چئبو آ مهمان جي لاء معنيٰ پيران پير جي يارهين جي لاء پر جنهن مهل ذبح ڪندا آهيون چوندا آهيون بسم الله الله اڪبر الله جو نالو اچي ويو ته هاڻي حلال آ. حلال شيء کي حرام ڪونه ڪبو آ، پر يارهين ان جي ڪري چوندا آهيون جو جيئن چئبو آ ته مهمان لاء ڪڪڙ آ، يارهينء جي ڦنڊر آ ته معنيٰ مطلب ڇا ته پيران پير جي ختمي جي لاء آ. ائين نالي سان حرام ٿي وڃي ها ته مان سمجهان ٿو ته ڪا شيء حلال ڪانه رهندي. ڏوڪري، ڏوڪري تعلقو آ نه ڀاء؟ ڏوڪري تعلقي ۾. الله جي نالي کاتي ۾ ڪا ٻني آهي؟ سڀاڻي مختيارڪار صاحب کي چئو مهرباني ڪر ستين فارم تي پندرهين فارم تي الله جو کاتو ڪڍي ڏي ته مان عبدالرحيم به اچي ويهان اتي. ويهڻ ڏيندا؟ حالانڪ سڄو جهان الله جو آ. چئو سڄو جهان ان الارض لله سڄو جهان خدا جو آ. ڪا به منهنجا ادا زمين يا دنيا جي شيء خدا جي قبضي کان ٻاهر ناهي. اسان ان جو انڪار نه ٿا ڪيون پر دنيا ۾ ڪنهن جي نالي ته آهي نه سائين. پوء ڀلا سڄي جهان جي نالي آ سڀ زمينون حرام؟ هي باغ، هي زمينون، هي گهر، پوري ڏوڪريء جي بزار جا دڪان الله جي نالي ڪو دڪان آهي؟ ڪنهن جي ته نالي آهن نه ڀاء، پوء سڀ دڪان حرام. او منهنجا ڀاء، عزيز دوست! ائين نالي رکڻ سان ڪا به شيء حرام ڪانه ٿيندي آ، ڇو ته مسلمان جي دل ۾ نيت ۽ ارادي ۾ الله آهي ئي آهي. الله سائين توهان جي دل مان ٻاهر آ ڇا؟ هر وقت مسلمان جي دل ۾ خدا آهي. پوء جڏهن هر وقت خدا آهي ته اسان جو ارادو ئي خدا جي لاء آ، خدا واسطي، نالي الله جي، نيت فلاڻي جي، ته ڪو به قباحت ڪانهي ڪا، باقي ظاهري جيڪو عرف عام. هلن ٿا، انهن جي گهر ۾ ٻڪري ڪانهي ڪا؟ پڇبو بابا ڪنهن جي آ؟ چوندو مهنجي آ، ڪاهي چيس، جو تنهنجي آ غير الله جي نالي حرام ٿي وئي. اي الله جي نالي سڀاڻي ڪهون ٿا هلي مسيت ۾. آهي يا ناهي ادا؟ ڍڳي هوندس، ڪجهه ته هوندس نه گهر ۾، ڀينگ تي ته ڪونه ويٺو آ. ٻيو نه ته به هي جيڪو تبليغ تي بسترو کڻي هلن ٿا. ابا اهو بسترو ڪنهن جو آ؟ چئو ميرا هي. اسان جي دعوت کائو اپڻا کاتي هين. اڙي تنهنجو اپڻو کانو حرام ڪونه ٿو جو اپڻي نالي ٿي ويو، اتي ته الله جو نالو وجهين ئي ڪونه ٿو. اسان ته کائون ٿا الله جو صدقي رسول الله جي. ڪنهن جي صدقي کائون ٿا؟ چئو رسول الله جي. محبوب جي صدقي خدا کارائي ٿو، توهان اپڻو ٿا کائو، وڏا مشرڪ هو، خدا ٿو چوي، ما من دابة في الارض الا علي الله رزقها، دنيا ۾ جيڪا به چرندڙ پرندڙ شيء آ، سڀ الله جو رزق روزي کائيندي آ، ۽ هي تبليغي جماعت وارا ماڻهن کي ڌوڪا ڏيڻ سان اپڻا کاتي هين. هاڻي ته سائين هاڻي ته مزيدار ڳالهه، اڳي مرد ئي مرد هوندا ها، هاڻي مايون به نڪري پيون هن تبليغ تي. اڳي مرد رڳو بسترا کڻي ٽولا ڪري هلندا ها، هاڻي اسان جي ملڪ ۾ عورتون هنن جون ڪاهي پيون، مايون ماين ۾ تبليغ ٿيون ڪن پيون. اوهان ضرور چوندؤ ته ويچارڙا تبليغ ٿا ڪن، ڀلا هن، نماز روزو ٿا ڏسن، شريف هن، ڪنهن جي نه دعوت کائن، نه ڪنهن کي ايذائن، نه ڪنهن کان بسترو گهرن، پنهنجو کائي، پنهنجو خرچ ڪري تبليغ ڪن ٿا، اوهان ڇو ٿا غريبن تي ناراض ٿيو؟ منهنجا ادا اسان جي دشمني ڪا به ڪانهي ڪا، اوهان توهان کي مان ٻڌائي ڇڏيان ته اهي به ڪٽا وهابي اٿو. ظاهر ۾ چوندا آهن همارا ڪسي ڀي جماعت سي واسطه نهين هي. حقيقت ۾ اهي ڪٽا ديوبندي اٿو، ڪٽا وهابي اٿو. اهي انهي گروپ جا اٿو جنهن گروپ ۾ اهي ٻيا وهابي هن. اهي ٻير وارا، اهي امروٽ وارا، اهي منهنجا پيارا دوست ٺيڙهي وارا، اهي بائجي وارا، اهي پني عاقل وارا، اهي لاڙڪاڻي وارا، خالو کٽري وارا، اهي سڀ انهي هڪڙي گروپ جا هن. ان سڀن جو پاڙو هڪڙو آ، ڏاڏو، نانو، ماء هڪڙي اٿن، هڪڙي ئي عقيدي جا هن، ڪو هنن ۾ فرق ناهي. منهنجا پيارا دوست انهن کان توهان پڇي ڏسندؤ، انهن جي مسجدن ۾ نه ڪو صلات و سلام آ، نه ڪو آڱوٺا چميندا، نه ڪو نبي کي حاضر ناظر چوندا، نه ڪو يارهين کي هلال چوندا. ٻه ٽي ڏهاڙا شروع شروع ۾ نئون ڪو ڦاسندو آ ته هن کي چوندا هن ڀائي تم جو چاهو ڀلي ڪرو. پر مهيني پندرهين ڏينهن کان پوء هنن سان جيڪو گڏ هلندو آ سو ٺڪر وهابي ٿي ويندو آ. آهي يا ناهي ادا؟ جيڪو به هنن سان گڏ هليو سو وهابي ٿي ٿو وڃي. توهان کي اعتبار نه اچي ته مان توهان کي هن جو ڪتاب ڏيکاريان جنهن جو نالو آ تبليغي نصاب. هن ۾ ذڪر جا فضائل، نماز جون فضيلتون، حج جون فضيلتون اهي جدا جدا چيپٽر ها. هڪڙو ان ۾ بيان هو فضائل درود. ليڪن اڄ ڪلهه هن ڪڍي ڇڏيو آ. فضائل درود وارو چيپٽر ئي ختم ڪري ڇڏيو اٿن. ڇو ڀلا نڀاڳا توهان جي اڳين مولوين لکيو هو. 1980 تائين توهان پڙهائيندا ٻڌائيندا آيو. پوء توهان کي ڪهڙيء لنڊيء کاڌو آ جو اهو درود واري فضيلت ئي ڪڍي ڇڏي اٿو. پر جيڪڏهن آهي به ته به ان ۾ لکيو پيو آ مان ڏيکاريان. نعوذ بالله هنن جو مولوي لکي ٿو پيو ته درود تاج ۽ درود لکي پڙهندڙ مشرڪ آ. تبليغي نصاب جي فضائل درود ۾ لکي ٿو ته درود تاج پڙهڻ وارو درود تاج نه پڙهي، درود لکي وارو لکي نه پڙهي، ان جي ڪري ان جي ڪري ته ان ۾ اهڙا لفظ هن جيڪي شرڪي آهن. اسان چوندا هون دافع البلاء والوباء والقحط والمرض والالم اسان جو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم امت جا درد لاهيندو آ. چئو نبي امت جا درد پراون ته لاهڻ پريشانيون پراون ته لاهڻ پريشانيون نبي پاڪ منهنجي جون نيشانيون. هائو يا نه؟ ڏاڍي ته ڳالهه آ. امت جا درد ڪير ٿو لاهي چئو مصطفيٰ. ۽ هي ٿا چون اهي تبليغي جماعت وارا جيڪي رڍ وانگر غريب ٿي ٿا هلن، اهي غريب نه ٿي، اهي ذئاب في ثياب، اهي ڪپڙن ۾ بگهڙ هن، هي جيڪي کلا وهابي هن، اهي ايترا خطرناڪ ناهن، ڇو ته ايندي ئي پيرن جي، فقيرن جي، نور جي، علم غيب جي مخالفت ڪن ٿا، سڀ ڪو سمجهي ٿو وڃي ته اهو حرامي آ، پر هي اهڙا نڀاڳا هن جو مؤمن ٿي ظاهر ۾ سٺا ٿي ڪري ماڻهن جو ايمان ٿا خراب ڪن، شل خدا اسان کي ان کان بچائي، چئو آمين. مسلمانو بچو! پنهنجي مسجدن ۾ اچڻ نه ڏيو، انهن جي ٽولن ۾ نه وڃو، انهن سان نمازون گڏ نه پڙهو، انهن جي تبليغ واعظ نه ٻڌو، اهي توهان کي ٺڪر وهابي بڻائي ڇڏيندا ۽ مزي جي ڳالهه آ اڳي چوندا ها همارا مذهب اور سعودي والون ڪا ايڪ هي. جاڳو ٿا الائي ننڊ اٿو؟ ڇا چوندا ها قرآن مڪي ۾ لٿو. ائين نه سائين؟ نبي مڪي ۾ ڄائو. نبي ڪريم تي مڪي ۾ نبوت نازل ٿي. الحمد الله اتي مڪي ۾ ڏسو اسان وارو مذهب آ. سمجهو ٿا الائي نه؟ سعودي وارا هن کي ڏوڪڙ ڏيندا ها. پئسا ڏيندا ها جام. توهان اسان جا هو وٺو ڏوڪڙ تبليغون ڪريو. ڪجهه سعودي ڪجهه آمريڪا. پئسا جام ملندا ها. هڪڙا هڪڙو ماڻهو سائين مين ني دو سال ڪا چلا لکوا ديا هي. اڙي تون ٻه سال ٻاهر مائي ڪٿان کائيندي. ابا سمجهو ٿا الائي نه. ڇهه مهينا ٻاهر مائيء جو ڪير وارث آ. ڇا الله رسول ائين چيو آ ڇا ته تون 12 12 مهينا ٻاهر هج ڇهه ڇهه مهينا ٻاهر هج. منهنجي پياري آقا فرمايو آ ٻه ڏهاڙا ٻاهر ٿي ٽئين ڏهاڙي وري پنهنجي گهر جي سار سنڀال لاء اچ. پنهنجي ٻچن جو به تو تي حق آ، گهر واري جو به حق آ، اهل عيال جو به تو تي حق آ، هي سالن جا سال ٻاهر هليا وڃن. او منهنجا ڀاء! سعودي وارا ائين مغالطي ۾ هنن جي خدمت ڪندا ها، پر الحمدلله ثم الحمدلله هاڻي سعودي کان به هن کي موچڙو لڳو آ. مون وٽ ڪتاب موجود آ، ڪتاب جو نالو آهي القول البليغ في التحذير من جماعت التبليغ، 350 صفحن جو ڪتاب آ، عربيء ۾ لکيل آ، رياض ۾ شايع ٿيو آ، سعودي حڪومت شايع ڪرايو آ، مديني جي وڏي عالم لکيو آ، جنهن ۾ لکيو اٿئين ته تبليغي جماعت وارا بي دين هن. تبليغي جماعت وارا منافق هن، تبليغي جماعت وارا اسلام جي لاء ناسور هن، ان لکيو آ ته تبليغي جماعت وارا جاهل هن ۽ لکي ٿو ته تبليغي جماعت وارن جو مرڪز ديوبند ۾ آ، اهي ديوبند وارا به گمراهه ته انهن جي پٺيان لڳڻ وارا به گمراهه. جيڪڏهن ڪنهن کي شڪ هجي، ميدان ۾ اچي ڪتاب مان ڏيکاريان ٿو، ڪتاب نه هجي جيڪا چور جي سزا سا منهنجي سزا. جي سعودين جي فتويٰ ڏيکاريان ته پوء ملا انهي جماعت کي ڦٽو ڪري نئون ڌر مسلمان ٿي ڪلمو ڀر لا اله الا الله محمد رسول الله. خوامخواه ڌوڪي ۾ نه اچو ته غريب جماعت آ، مسڪين جماعت آ، نه نه اهي رڍ جي کل ۾ بگهڙ آهن. پڪا منافق، معاذ الله معاذ الله، ان تبليغي جماعت جو جنهن بنياد رکيو هو مولوي الياس، هڪڙو اٿو اسان جو مولانا محمد الياس قادري دعوت اسلامي وارا، اهو الحمد الله پنهنجو سني آ، پر اتفاق سان ان تبليغي جماعت جو جيڪو الياس هو ان جو به نالو الياس هو. پر اهو قادري نه هو، هو هو پادري. سمجهو ٿا نه سائين؟ انهيء جي ڪتاب آ ملفوظات مولانا الياس، مان وٽ موجود آ. ان ۾ لکي ٿو ته الله تعاليٰ مون کي نبين جهڙو ڪري موڪليو آ. الله تعاليٰ مون کي نبين جهڙو ڪري موڪليو آ. ابا ڇا ٻڌايو ته تبليغي جماعت جو مولوي نبين جهڙو ٿي سگهي ٿو؟ ۽ هن ائين به لکيو آ پنهنجي مڪاتيب ۾ ته الله تبارڪ و تعاليٰ جو مون تي ڪرم آ جو رب مون کئون اهڙو ڪم ورتو آ جو اهو ڪم نبي به نه ڪري سگهيا. او منهنجا ادا ان مون اندازو لڳاء ته هيء جماعت ڪيڏي گستاخ جماعت آ، بي ادب جماعت آ. اسان جو عقيدو آ ته اسان جي محمد ڪريم جهڙو يا ڪنهن به نبيء جهڙو ڪو ٿيندو ئي ڪونه. هي ٿا چون تم ڪو مثل انبياء ڪي اٺايا گيا هي اي الياس توکي نبين جهڙو ڪري موڪليو آ سچ ٻڌاء ته اسان جي نبي جهڙو ڪو آهي؟ خدا ڪي رضا چاهتي هين دو عالم خدا چاهتا هي رضاء محمد. نبيء جهڙو ڪيئن ٿيندو؟ الله تعاليٰ جي ذات بابرڪات جي جيڪا مخلوق آ، سڀ چوندي آ ته الله راضي ٿئي، پر الله تعاليٰ چوندو آ منهنجو محمد مٺو راضي ٿئي. رب ڇا چوندو آ ڪير راضي ٿئي؟ منهنجو مٺڙو حبيب راضي ٿئي. حضرت خواجه پير عبدالغفار سائين فرمائن ٿا پيا، هر ڪوئي پيا چاهي مرضي. مالڪ ڪلتار the, پر الله پيا چاهي مرضي احمد مختار the. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. اڙي هر ڪوئي پيا چاهي مرضي مالڪ ڪلتار the, پر الله پيا چاهي مرضي احمد مختار the, Ahmed Mukhtar the. Saraiki سمجهو ٿا الائي نه؟ سرائيڪي توهان جي ملڪ ۾ گهڻي آ. عرب دا سهڻا آيا. چئو سبحان الله. عرب دا سهڻا آيا، جنت سينگارو جلدي، حوراں پئي ڳاون سهري، آمد سرڪار the, آمد سرڪار the, هر ڪوئي پيا چاهي مرضي، مالڪ ڪلتار the, پر الله پيا چاهي مرضي، احمد مختار the, Ahmed Mukhtar the. يا رسول الله! او غفاري سڏائڻ وارا! غفاري پير جا مريد سڏائڻ وارا توکي مبارڪ هجي جو تون هڪڙي ڪامل اڪمل الله جي نيڪ ولي جو مريد آن. پر سڌر سڌر! تون پنهنجي مرشد جي طريقي کي ڦٽو نه ڪر. تنهنجي مرشد جو چوڻ هو ته وهابي ڪالي ڪتي هن. مان پاڻ هن ڪنن سان ٻڌو، مان بزرگ جي ٽي دفعا زيارت ڪئي. ڪارا ڪتا هن کي چوندو هو ۽ بزرگ منهنجا سهڻا منهنجي محمد عربي جو نالو ٻڌي چمندو هو. آذان ۾ چمندو هو ۽ پنهنجي شعر ۾ به چيو اٿئين. جيڪر چاهين احد ڪون ملڻا، احمد نام پڪئدي رهو، جيڪر چاهين احد ڪون ملڻا، احمد نام پڪئدي رهو، جٿ جو ويکين نام محمد، چم اکيان تي لهندي رهو، جٿ جو ويکين نام محمد. سڀئي چئو صلي الله عليه وسلم. ڏاڍي چئو صلي الله عليه وسلم. جٿ جو ويکين نام محمد، چم اکيان تي لهندي رهو، جيڪر چاهين احد ڪون ملڻا. ان بشر دا شور نه مچا تون، وچ يوها the ديد ٽڪا تون، آوي ڀائڙا انصاف ته پا تون، ڪجهه ته سوچ سوچيندي رهو، جيڪر چاهين احد ڪون ملڻا، احمد نام پڪئدي رهو، جٿ جو ويکين نام محمد، چم اکيان تي لهندي رهو، جيڪر چاهين احد ڪون ملڻا. ابا جيڪو سهڻي غفاري جو مريد آ سو امروٽي جو مريد ڪونه ٿيندو. چئو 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 جيڪو غفاري جو مريد آ سو امروٽي جو مريد ڪونه ٿيندو. امروٽي ٺڪر وهابي هو. منهنجا پيارا دوست حضرت پير غفاري پڪو سني هو. چئو چئو پڪو عاشق رسول هو محمد ڪريم جو سچو عاشق هو. سڄي زندگي بزرگ سرڪار جي سنت جي خدمت ڪئي، حبيب جي دين جي خدمت ڪئي، نبي پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جي شريعت پاڪ جي ماڻهن کي تبليغ ڪندو رهيو. اهڙو بزرگ فيض وارو هو، جيڪو صحبت ۾ آيو سو نيڪ بڻجي ويندو هو. او غفاري سڏائڻ وارا! پنهنجي پير جو طريقو نه ڦٽو ڪر. ايهن ڪوئي راز نرالي، عاشق تي معشوق وچالي، ڇوڙ مسئلي ڪل جزو والي. ڇوڙ مسئلي ڪل جزو والي، مفت نه عمر کپئي ٿي رهو، جيڪر چاهين احد ڪون ملڻا، احمد نام پڪئي ٿي رهو، جٿ جو ويکين نام محمد. صلّي الله ته ڏاڍي چئو. زور سان چئو صلّي اللّٰه عليه وسلّم اڃا به زور سان چئو صلّي اللّٰه عليه وسلّم جٿ جو ويکين نام محمّد چم اکيان تي لهدي رهو جيڪر چاهين احد ڪون ملڻا. ٻاجهون محمد رب ڪون ڳولڻا، محض هي اپڻي آپ ڪون رولڻا. چوي ٿو منهنجي نبيء جي دامن ڇڏيندي رب ڪو نه ملندئي، ڪو نه ملندئي، ڪو نه ملندئي. نبي ڇڏي خدا ملندئي؟ ڏاڍي ڳالهاء، حبيب جي دامن ڇڏيندي ڀٽائي صاحب رحمة الله عليه فرمائن ٿا، هر دم ڪن هر نام، ڌوئن ڏهاڙي ڌوتيا، من نه گجائون ميم سان، ڪوڙا ڪن ڪلام، بنا محمد ڄام، ڪم نه ايندو ڪو ٻيو. نبي کان بنا سنباوڻو کير ولوڙڻو. کير ۾ سنباوڻ نه پوندو ته کير ڄمندو ئي ڪونه. بنا سنباوڻو کير ولوڙڻو. مفت نه عمر کپئندي رهو جيڪر چاهين احد ڪون ملڻا. احمد نام پڪئندي رهو جٿ جو ويکين نام محمد. چم اکيان تي لهدي رهو، جيڪر چاهين احد ڪون ملڻا. ابا سچ ٻڌاء عبدالرحيم پيء جي تعريف ٿو ڪري؟ پنهنجي ڏاڏي جي تعريف ٿو ڪيان؟ ڪنهن پنهنجي قوم واري جي تعريف ٿو ڪيان؟ پوء عبدالرحيم ڏوڪري ۾ اچي، پوء نڀاڳا تون سڙين ڇو ٿو؟ سڏائين سني، سڏاء سني، پگهارون سنين جون کاء، نذرانا سنين جا کاء، نمازون سنين جون خراب ڪر، دانگي ٻوٿ تي ڇو ٿي گهمئي؟ ابا آهي يا ناهي؟ صحيح ٿو چوان يا غلط ٿو چوان؟ ابا عبدالرحيم جيڪڏهن ڏوڪري ۾ اچي ته سني ٺرندا يا ٻرندا؟ ۽ جنهن جي منهن تي دانگي گهمي ڇا سمجهه ۾ ايندو ته رولو آ، رولو آ نه سائين، آهي يا ناهي؟ بي دين جاهل توکي ته صرف جي به خبر ڪانهي، بسم الله جي ترجمي جي به خبر ڪانهي ڪا، خوشامدڙي کودڙا، خوشامد ڪري تون ٽڪر کائيندو آن، توکي ڪهڙي شريعت پاڪ جي خبر، اڙي تون محمد جي غلامن سان نه کنس، پاڙ نه پٽاء پنهنجي. سنن جون نمازون خراب ڪرڻ وارا جاهل، توکي ڪهڙي خبر آ محمد عربي صلي الله عليه وسلم جي ذات بابرڪات جي جيڪو تعريف ڪندو تنهن جي وار کي به لوڏو ناهي. اسان ڪنهن جي صفت ٿا ڪيون چئو رسول الله جي. مديني واري سائينء جا اسان غلام آهيون. اسان مديني واري سائينء جا لنگها. چئو چئو اسان نبي ڪريم جا لنگها، مصطفيٰ جا ميراثي. اڙي تون راڄ جو لنگهو دهل وڄائي ماني کائڻ وارا لورا توکي ڪهڙي خبر اسان محمد جي در جا لورا آهيون. هائو يا نه؟ اسان نبي ڪريم جي صفت ثنا ڪري پيٽ پاليون ٿا، نبي جي صفت ثنا ڪري عزت حاصل ڪيون ٿا، نبي جي تعريف ڪري خدا کي راضي ڪيون ٿا. اسان نبي جي در جا لنگها، تون راڄ جو لنگهو. خوشامد ڪري ماني کائڻ وارا، تنهنجي حيثيت جي مون کي خبر آ. سني ٺرندو، چئو سني ٺرندو، دشمن ٻرندو. سنيء جا منهن گلاب جهڙا. ها چئو سنين جا منهن گلاب جهڙا، دشمن جا ٻوٿ جلاب جهڙا. ڪيتريون لائٽيون ڪٽبيون، مديني واري طرف کان لائٽ لڳي پئي آ. ڪيتري عيدگاهه ۾ اونداهي ڪرائيندي، منهنجا دوست مديني واري روشني ڪري ڇڏي آ. ڪيترا جلسا ناڪام ڪندي انشاء الله تعاليٰ مديني واري صدقي جلسا هلندا رهندا. او منهنجا پيارا ڀاء پنهنجو عقيدو مضبوط ڪيو ايمان مضبوط ڪيو دين جا دشمن هڪڙا اٿو وهابين جي رنگ ۾ هڪڙا اٿو تبليغين جي رنگ ۾ هڪڙا وري اسان جي سنين جي رنگ ۾ ٿي ڪري سنين جون پاڙون پيا کوٽن پاڻ کي دشمن کان بچايو پنهنجي دشمن کي سڃاڻو ته توهان جو دشمن ڪير آ الله تبارڪ و تعاليٰ توهان جي دين کي ايمان کي اسان جي دين مسلڪ کي سلامت رکي. جنهن ماڻهو ۾ نه دوست دشمن جي شناس ناهي اهو بيڪار ماڻهو. جنهن کي پرائي پنهنجي جي خبر ناهي، منهنجا پيارا دوست اهو ناڪام ٿيندو. ڀٽائي صاحب فرمائيندو آ. ڏور تنهيء کان لڏ، جنهن جي ناهي مهڙ ملير ڏي. پکاتل پاپين کان پري پرانهان اڏ. هاڻي ڇانگ تنهيء جي ڇڏ، جيڪي ڌنارئون ڌار چرن. منهنجا پيارا دوست اسان جو مصطفيٰ جي دامن ۾ هٿ آ چئو انشاء الله. منهنجو حبيب امت کي ڪونه ڇڏيندو. هڪڙي آخر ۾ ڳالهه پوء دعا خير جي. منهنجي محبوب جي دامن جن ورتي تنهن جا ٻيڙا پار. پنهنجي ملڪ ۾ هڪڙي قوم آ اسان ان کي چوندا آهيون ٻالي شاهي. ٻڌا اٿو؟ نالا به مسلمانن جهڙا رکن، سڏائن به مسلمان وري حرام به کائيندا آهن. لوڪڙ آيو ته به کاء، گدڙ آيو ته به کاء، جي ڳوهه آئي ته به کاء. سمجهو ٿا يا نه؟ حرام خور آهن. پاڻ ۾ ويٺا اچن پيا، هڪڙا ها ڏاڏا ٻالا، ٻيا ها الله تعاليٰ. پاڻ ۾ ڳالهيون ويٺا ڪن. ها چي جنت گهمڻ ويم، اتائين گهڻا جنت چ ڪير ٻيٺا ها؟ چي هڪڙا ها الله تعاليٰ، ٻيا ٻيٺا ها ڏاڏا ٻالا. چي ڀلا اتان ڪو ملا مولوي ها؟ چي ڪو جنت آ، ڪو خرخسا ته ڪونهي اتائين. چي ڀلا ڪي پير سيد؟ چي ها ٿورڙي ٿورڙي ڪٿان ڪٿان شاهڙي ٻيٺي هي. هي پاڻ کي اڃا اوچا پيا سمجهن. هڪڙو ٻالي شاهي آ، مري ٿو وڃي. ننڍڙو ڇوڪرو ڇڏي ٿو وڃي. يتيم ٿي ٿو وڃي. هڪڙي مولويء کي هٿ اچي ويو. مولوي ان کي مدرسي ۾ عربي فارسي پڙهائي. ڀلا ته ڀلايون ڪندا نه ڀاء. ڇوڪرو جنهن مهل ڪجهه عربي فارسي کان واقف ٿيو، مولوي صاحب وٽان ڇڏي ٻئي ڳوٺ ۾ ويو، اتي وڃي سيد سڏائين. اصل ۾ ٻالي شاهي آ، شڪاري آ، پر جڏهن سيد سڏايائين، اتي جو جيڪو بادشاهه هو، ان کي مٽ مائٽ ڪو نه هو، ڌيء هئي هڪڙي، بادشاهه چيو ته پنهنجي ڌيء هن سيد کي پرڻايان. اهل بيت سان شادي ٿئي ته سبحان الله، رشتو ٿيو، پنهنجي نياڻي اهل بيت کي ڏني. بادشاهه سلامت ٻئي ڏهاڙي شادي کان پوء پنهنجي وزير سان گڏجي پنهنجي نياڻي جي گهر ويو آ، جيڪو شاهه پيو سڏائي، حقيقت ۾ ٻالي شاهي آ. صبح جو ٽائيم آ، ٻالي شاهي تڙ ڪيون ڪپڙا بيٺو مٽائي. بادشاهه وزير سان گڏجي اتي ويو آ. بادشاهه سان هڪڙو ننڍڙي قد جو ڪتڙو به گڏ آ. اتي جو پهتا، بادشاهه جو سلام ڪيائين. ڪتي جو ڪم آ سونگهندو سونگهندو تڙ جو پاڻي وڃي سونگهيائين. سونگهي ڪتي ٻوٿ مٿي ڪري وٺي روڙون ڪيون. بادشاهه جو وزير ڏاڍو سياڻو هو. ان کڻي سٿرن تي هٿ آيا، گهوڙا ڙي، ظلم ٿي ويو. بادشاهه چيو، ڇاهي؟ چيائين، قبلا هي سيد ناهي، هي شڪاري آ. جنهن کي تو ڌيء ڏني آ، سو ٻالي شاهي آ. بادشاهه ڪاوڙجي ويو، ڇا ٿو چوين؟ مون نياڻي ڏني آ سيد کي، تون وري ٻالي شاهي ٿو چوين؟ چيائين، قبلا امتحان آ. صبح تيل جو ڪڙاهو ٿا ٽسڪايون. شاهه صاحب هوندو ته چئو لنگهه سيد کي باهه ڪانه ساڙيندي. جيڪڏهن سيد نه هوندو ته پاڻهي هن کي پڪوڙا ڪري ڇڏيندو. اعلان ٿيو. ٻالي شاهي کي چئون چي مان سيد آهيان. تيل تيل ۾ لنگهندين چي هائو لنگهندس. پڙهو گهمي ويو آ. ٻئي ڏهاڙي جي تياري ٿي وئي آ. رات جو ٽائيم ٿيو آ. هن کي ته پنهنجا سور سجهندا ها ته مان ڪير آهيان. پر دل ۾ چئين آهيان ته ٻالي شاهي پر محمد جي چادر ۾ لڪو هان ڇو نه سائينء کي سڏ ڪيان. لوڪ ستو آ. هي سمهي ڪونه ٿو صبح جو هن جي لاء ڪڻاهه تيار آ. درد جي دانهن ٿو ڪري چوي ٿو الصلوة عليڪ يا خير الوريٰ والسلام عليڪ يا نور الهديٰ يا حبيبي سيدي درماده ام من ڪه بندر حرص عصيان راده ام رحمة للعالمين يا رسول هم شفيع المذنبين يا رسول مشڪلم پيش است من در بي ڪسي يا رسول الله ما را تو بسي عاجزم درمانده ام دستم بگير غير تو ديگر ندارم دستگير احمدا جز تو شفيعم نيست ڪس يا رسول الله فريادم برس يا رسول الله فريادم برس نيست ما را جز تو ڪس فرياد رس الصلوة والسلام تا قيام بر محمد آل اصحابش تمام. يا رسول الله. ساري رات اها مداح پڙهي ٿئين، حبيب کي سڏيو ٿئين، فرياد امتي جو ڪري حال زار ڪي، ممڪن نهين ڪه خير البشر ڪو خبر نه هو. هن سڏ ڪيا هن سڏيندو رهيو آ، دل سي جو بات نڪلتي هي اثر رکتي هي، هن کي صبح جو سڙڻ جو خطرو آ، آقا کي سڏي ٿو، آڌي رات کان پوء گهر جي ڇت اڏامي وئي آ، اڃا جو سامهون نهاري ته محمد ڪريم اچي پيو. رسول الله جي ذات فرمايس تو غلطي ڪئي آ. ٻاليشاهي ٿي ڪري سيد سڏايو ٿي. غلطي ڪئي ٿي. پر مان محمد مٺي کي سڏيو ٿي جيڪو مون کي سڏيندو آ مان تنهن کان پري نه هوندو آهيان. هاڻي توکي تيل ۾ ڪونه ساڙيندا، هي وٺ چادر ۾ توکي انعام ۾ چادر ٿو ڏيان، اها ويڙهي منهنجي چادر تون تيل ۾ لنگهي پوندين، تنهنجي مٿان تيل برف کان وڌيڪ ٿڌو ٿي ويندو. ڀاڳ کليس يا نه؟ ڏاڍي ته ڳالهاء. صبح جو هشاش بشاش اٿيو آ. منهنجا ادا چادر ويڙهي آيو آ. تيل ٽسڪي پيو، بادشاهه بيٺو آ، ٽپ ڏئي ڌوڙ اندر. صفا ٺري پاڻي ٿي ويو. چيائين، بابا مون کي ڪو ٿانء ڏيو ته مٿان وجهان. ٻاهر نڪتو، بادشاهه وزير کي چيو، ڏس سيد آ نه؟ چيس، سيد ڪونهي ڪو هن سان ڀلائي ٿي آ، سچ ڪرائينس. بادشاهه چوي ٿو، سچي ٻڌاء. چيس، خطا معاف ٿئي. چيائين، چئو. چي، تنهنجو وزير سچو آ. سيد ڪونه هان، پر سيد جي جهوليء ۾ لڪو آهيان. رات محمد عربي ديدار ڪرائي چادر ويڙهائي آ. هي سڀ صدقو منهنجي محمد عربيء جي ذات جو آ. الله اڪبر يا رسول الله حق چار يار. دوستو عزيزو سچ ٻڌاء ته منهنجو محبوب ڇڏيندو اسان کي؟ انشاء الله تعالي ڪونه ڇڏيندو دعا ڪيو الله تعالي اسان کي نبي جي دامن نصيب فرمائي حضور جي محبت نصيب فرمائي سرڪار جو ادب نصيب فرمائي مسلڪ اهل سنت و جماعت تي خدا استقامت نصيب فرمائي باطل فرقا جيترا به فرقا هن يا فرقيون هن سڀن کان خدا اسان کي بچائي مان هاڻي توهان کان اجازت گهرندس دعا ٿيندي الله تعالي جي ذات بابرڪات توهان جي اسان جي حاضري کي منظور ۽ مقبول فرمائي هي ڪتاب هن سيف يزداني في جوف ملا خفقاني. لاڙڪاڻي واري ملا بڪواز ڪئي هئي ته نبي ڪريم کي نه ڪا ايمان جي خبر آ نه ڪا قرآن جي خبر آ. منهنجا دوست آئينه اعتقاد نالي ڪتاب لکيو هئين، مان هن جي ترديد ۾ تقرير ڪئي هئي سادات مسجد ۾. هن وري هڪڙو ننڍڙو رسالو ڇپرايو هو منهنجي رد ۾ ته تو تقرير ڪوڙي ڪئي آ. هن جي رسالي جا ها صرف 32 صفحا. مان هن جي جواب ۾ الحمدلله 400 صفحن جو ڪتاب لکيو آ ۽ اهڙو جواب اٿس جو انشاء الله تعاليٰ قيامت تائين مري ويندو ڪو وهابي جواب ڏئي نه سگهندو. جيڪڏهن جواب ڏنئي ته وري جواب جو جواب تيار آ. ان کان علاوه سيف سڪندري. خدمت ۾ حاضر آ توهان کي سائين ٻڌايو الحمدلله الله تعالي دربار ۾ توهان سڀئي دعا گهرو ته خدا تعالي سائين اسان جي مرحوم حافظ صاحب جي قبر کي ڪشادو فرمائي ان کي الله تعالي اولاد نيڪ صالح عطا فرمائي. ٽي قل شريف پڙهجو ۽ الحمد شريف پڙهجو ته حافظ صاحب جي روح کي بخشئون ان کان پوء دعا گهرئون. هاڻي ٽي قل به پڙهو توهان کي هڪڙي مسئلو ٻڌايان. پندرهين جي رات خير جو اچي پئي، شب برات جي رات آ، ان رات ۾ نفل پڙهبا. نفلن جو طريقو اهو آ، ٻه ٻه رڪعتون ڪري نفل نيتبو، پهرين رڪعت ۾ الحمد کان بعد ۾ انا انزلنا، ٻي رڪعت ۾ الحمد کان بعد ۾ قل هو الله پڙهبو. وڌ ۾ وڌ جيڪڏهن پڙهو ته 50 نفل پڙهو، اڃا گهڻي خدا توفيق ڏي ته ڀلي پڙهو، پر جي 50 نه ٿا پڙهي سگهو ته گهٽ به پڙهو، جيترا به پڙهو. حضور فرمائن ٿا جيڪو پندرهين جي رات شعبان جي رات جاڳندو ان کي خدا تبارڪ و تعاليٰ سڄي سال جي جاڳڻ جو اجر عطا فرمائيندو آهي. پاڻ ائين به فرمائن ٿا ته پندرهين جي ڏهاڙي جيڪو روزو رکندو ان کي خدا تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات سڄي سال جي روزن جو ثواب عطا فرمائيندو. ان جي ڪري اها رات ڀلاري آ، ان رات جاڳي خدا جي عبادت ڪيو، نفل پڙهو، ذڪر ڪيو، قرآن جي تلاوت ڪيو، حبيب ڪريم تي درود و سلام پڙهو. اها ڀلاري رات سال ۾ هڪڙو دفعو ايندي آ، حبيبن ڪريمن جي امت جي لاء تحفو آ، ان تحفي کي پنهنجي هٿن مان نه وڃايو، خدا جي عبادت ان رات ڪيو ته انشاء الله تعاليٰ خدا توهان.